Salam alaikum. Je suis revenue encore une fois, Dr Ben Abbas Abla, pour répondre à quelques questions concernant le Covid-19 et la cigarette, et surtout la cigarette électronique. Parce qu'il y a des gens qui font la cigarette électronique, mais je suis exposée au même danger que les font la cigarette classique ordinaire. Alors, قبل ما نعطيكم يعني هاد les explications, حبيت نقول لكم باللي il faut pour le moment et surtout pour les 15 prochains jours هادو il faut respecter le confinement. الواحد لازم يقعد في دارو. علاش؟ Pour éviter la propagation تاع le virus هذا و تاع la contamination. Pourquoi? Parce que il y a certains scientifiques pour le moment قاعدين يديروا في les essais باش يقولوا لنا باللي هاد le virus malgré les moyens de protection تاع l'outre-mer تاع l'étranger et tout وهكذاك الفيروس قاعد يقتل بالالاف. Ils ont pensé à ce que le Covid-19 هذا il peut être aéroporté. Aéroporté ça veut dire que نلقاوه في الهواء. Alors كاين اللي يقول لك يقعد 2 heures في الهواء وين كان هذاك المريض بالكوفيد 19 ولا يقعد 4 heures. Donc, c'est des essais, il n'y a pas assez de recul, les scientifiques ont une réponse exacte, définitive donc, et affirmative. Pour le moment, moi je conseille tout le monde de rester chez lui, lire vraiment l'extrême urgence. Voilà, c'est le meilleur remède pour le moment. Remède et juste, remède c'est le meilleur et le juste. Voilà. Alors, quand on passe maintenant donc à la cigarette électronique, nous disons que la cigarette électronique c'est un dispositif électronique qui met le portable ou quelque chose d'autre parce qu'elle a une pile donc rechargeable ou une batterie rechargeable, a donc une résistance, a une cartouche, a un microprocesseur donc déclenché par l'aspiration quand on veut fumer, et il y a l'embout le fumeur في فمه. Et on dit pas fumeur, on dit donc parce qu'on peut pas dire fumer, on dit vapoter, donc c'est les vapoteurs, ce ne sont pas donc les fumeurs. Alors la cartouche هذيك واش كاين؟ La cartouche فيها le propylène اسمها la base تاع المواد اللي كاينين في la cartouche, c'est le propylène glycol, عندنا la glycérine, il y a de l'eau, il y a كاين اللي فيهم la nicotine كاين اللي ما فيهمش donc de la nicotine, et aussi donc les arômes. هادوك لي زارون قادرين يكونوا طعمه زعما ولا الريحه تاع الشيكولا فريز فرامبواز بنان سيترون اي تو, وهادو محيل تاع لي كوميرسون باش يعني يكلحوا هادو لي ادوليسون مال كونسيي مال انفورمي على لا سيجاريت الكترونيك. هو يقول لك صح لا سيجاريت الكترونيك سي ان موين دو سوفراج, يعني أن نحبس لا سيجاريت كلاسيك اوردينير نروح نتكيف لا سيجاريت الكترونيك باش من بعد نحبس لا سيجاريت. سي فري حنا نقولوا بلي لا سيجاريت الكترونيك هذه سي ان كيفاش يقولوها سلاح ذو حدين. جهه سي فري ça peut être donc un moyen de sevrage, وجهه اخرى قادر يكون un début à un tabagisme donc et وما تكفيش هذيك la cigarette électronique, du coup donc il va passer à la cigarette ordinaire classique ويولي مدخن. Alors, les fumeurs, donc de façon générale, donc les fumeurs ou les vapoteurs et tout, ont plus de risques par rapport les autres qui ne fument pas. Pourquoi? Parce que la fumée en elle-même, c'est-à-dire que la vapeur en elle-même, elle irrite donc les voies respiratoires. القصبة الهوائية تجرحها, تمرضها. Donc le Covid-19 qui dit يلقاها donc ساجة, وعندنا خبر باللي le signe c'est-à-dire principal c'est le Covid-19 qui différencie donc par rapport donc les autres donc la grippe ordinaire, c'est donc les difficultés respiratoires. Et le fumeur, le vapoteur, ils entraînent une irritation des voies donc broncho-pulmonaires. Alors, et نقول لكم باللي le phénomène هذا تاع la cigarette électronique. cigarette électronique محطوطه في بلاصه ما عندناش لا كان بلاصه هذيك فيها الميكروب ولا ما فيهاش, فيها الفيروس ولا ما فيهاش. ça de façon générale كي نهزوا حنا donc la cigarette ولا نهزوا هذيك la cigarette électronique, il y a le geste main bouche, main nez, il y a aussi le geste main donc les yeux.
لو كان تكون هذيك لاباري دونك فيها ميتاليك فيها لو ميكروب ولا عم بالنا بلي لا بورت دونطري تاع لو كوفيد 19 سي لا بوش سي واحد يقيس خشمو ولا عينيه بوركوا باسكو الناس دوكا اللي تعاطى هذه لا سيجارات الكترونيك عندهم خبر باللي هذيك لا فومي اللي تخرج لا فابور هذيك اللي تخرج دير لهم ان بيكوتمون او نيفو دي زيو تشيح لهم عينيهم يعودوا عينيهم ياكلوا دوكو دونك يحك عينو اي فوالا اي لي زيو aussi peuvent être donc une porte d'entrée pour le Covid-19 هذه باش نتفاهموا عليها تري امبورطونط. قادر تكون هذيك لاباري نتاع يدك اللي نسيت ما غسلتهاش باللو جيل ولا ما غسلتهاش بالصابون لاباري هذيك حطيتها نتا في بلاصه في الدار يجي ملايكه طفل صغير ولا تجي اون فام ولا تاسور ولا تهز هذيك لاباري ولا لاش باش تمسح تحتها ولا تشوفها ولا باش دونك هام يديها ديجا هام ولاو ثاني بلو فيروس اي فوالا وهكذا تمشي دونك سادير لا كونتاميناسيون هكذا تمشي sans oublier حاجه كي يعود يتكيف هذاك كي يعود يفابوت هذاك لو فابوتور هذيك لا فومي اللي تخرج حنا نعيطوها نواج دو فومي وين يوصل حتى ل 10 مترات وفيه دي بارتيكول وفيه دونك دي فين غوتلات دو ساليف هادوك لي بارتيكول لي ميكرو بارتيكول لي فين غوتلات دو ساليف يتحط فوقهم لو فيروس دونك لاش يجي واحد معدي على مترتين ولا 3 مترات قدام هذاك لو فابوتور ويستنشق هذاك الهواء سي بونجور لا كونتاميناسيون سكون ابل دونك لو فابوتاج باسيف وكاين ثاني باسيف بلوتو اي اوسي دونك عندنا دونك لو فابوتاج ثاني ultra باسيف دونك هنا باش نقولوا شوفوا كيفاش العدوى تنتقل غراس دونك على سيجارات الكترونيك واللي يقول لك انا قاعد نتكيف لا سيجارات الكترونيك بصح راني نحط لا بافيت يحط لا بافيت من بعد كي ينحيها يتكيف يجبد ومن بعد كي يخلص يزيد يولي يحطو الوغ ما ينساش باللي هذيك لا بافيت كي يهبطها من بعد كي يزيد يردها لخشمو راهي تولي سوي يعني تولي بولوي تعود فيها تولي هي بعد لي فيكتور دونك دو هاد لو ميكروب دونك لو كوفيد 19 ولا يعني سادير ما في سادير في لا غريب اون جينيرال دون مانيير دونك جينيرال هكذا يعني العدوى هكذا تنتقل الوغ دونك باش نعطيكم هاد النصايح يعني سي جو بونس que c'est le moment opportun باش الواحد يحبس que ça soit la cigarette ولا la cigarette électronique اللي ما يقدرش يحبس ينقص في لا كونتيتي وينقص في لي بريز هذوك جورناليير ولا يدير نهار بنهار ما يليك يعني ينقص ولا ما كان اللي يقدر يحبس اللهم بارك اللي ما يقدرش بشويه يساير بصح لازم يحط في باله باللي راهو قاعد يهلك في القصبه الهوائيه نتاعو دونك لاربر برونكو بولمونير بهاد لو بوازون هذا اللي راح يسهل المشغل لو كوفيد 19 اي دوطخ aussi donc pathologie une autre fois ان شاء الله نكونوا مهنيين ويا ربي ان شاء الله يهز ويعافينا من هذا الوباء et on va donner encore d'autres explications concernant donc d'autres pathologies. Alors les conseils donc pour aujourd'hui ناهيك عن الواحد يغسل يديه كل دقيقة هو يغسل يديه لازم يغسل يديه لازم تغسل يديك اللي يعود على الاكستيريور سي لو جيل هيدرو الكوليك ولا لود كولون دونك 70 80 تاني يقدر يدير يديزانفكت دونك سا فواتور دونك à l'intérieur il porte de masque quand il est malade ما يلزمش يسعل في وجه خاوته ولا يعطس في وجه خاوته لازم يبورت دونك ان ماسك بروتيكتور يحمي روحه وزيد يحمي تاني الناس اللي دايرين به عائلته ولا المجتمع دونك اون جينيرال نعرفوا حاله بالحاجه تاني حاجه اخرى عند لي فيمور عند هاد لي يمضغوا الشوينغام كي يمضغ الشوينغام والله يعافينا ويعافيكم يكون هو مريض ومن بعد الشوينغام هذاك جينيرالمون نشوفوهم بعينينا كيفاش قاعدين يطيشوا فيه ولا اللي يسقوا في بلايص الوغ لو شوينغام هذاك اللي بلان دو ساليف اي لا ساليف اللي بلان دونك دو فيروس هذاك هادي نهضر على لو كا وين تكون لا كونتاميناسيون معمره بالكوفيد 19 دونك هنا سي اون تاني ان فوايي اللي قاعد ينتشر منه من هذاك الطرف تاع الشوينغام ينتشر منه لو كوفيد دونك 19 تاني ننصح
هاد الناس اللي تكيفوا واللي تعطاو تاني تباشيكي je l'ai dit la dernière fois في la vidéo السابقة il faut pas cracher par terre. Ne crachez pas par terre parce que vous crachez, vous multipliez les foyers de l'infection. Vous multipliez, si c'est pas le Covid-19, c'est d'autres virus. Parce que الناس تمشي على les crachs هذوك وتوصلها حتى لديارها وكاين اللي على هذيك حنا نقولوا لازم كي يوصلوا للدار يعني لي بير دو سولي تنحاو في الباب يتمسحوا هكذا sur un tapis donc javalisé. Pour les gens qui portent donc des bagues, les bagues هذوك يقدر le virus يدرك في les bagues هذوك. Donc quand on lave les mains نحيو دوك les bagues. هاد اليامات هذو بكون نحيو les bagues نتاعكم حطوهم à côté. نهار ربي يجيب ساعة الخير توليو تلبسوا حوايجكم. Pour laver donc bien convenablement donc les mains parce que les bagues قاعد يدرك فيهم donc le virus يكون un petit foyer à l'intérieur malgré غسلت بصح هذاك لو فوالا تقدر تقيس حوايج اخرين وهو يسمى يتنقل من بلاصه لبلاصه. Alors, كاينه حاجه اخرى pour les animaux domestiques. Les animaux domestiques اللي يخرجوا ويوليو للديار. لو كاين يعني هذاك l'animal domestique donc il faut éviter de le caresser. éviter de le caresser. Pourquoi? Parce que لو كان واحد عطس فوق القط يعني هو معدي عطس ولا عند القط معدي ولا هو بعد هذاك مريض ومسح في القط هذاك ولا إلا كاريسي يوصل للدار فو كاريسي دونك ثاني سي ان موين دو ترونسبور ثاني تاع لي فيروس. اي احنا نهضروا على لو كوفيد 19 اي لو كوفيد 19. Par rapport donc à la cigarette, on a dit il faut pas jeter donc les mégots par terre. Donc des vecteurs donc de le Covid. Ne partagez pas avec la cigarette électronique ما بين بعضاكم. ما تقسموهاش. La cigarette ثاني ما تقسموهاش ما بين بعضاكم. On l'a dit la dernière fois. هكذا les maladies donc infectieuses transmissibles surtout par la voie donc aérienne et par donc la bouche. هادو يعني التعامل هذا لازمنا نحيو خلاص لاش ماشي لو كوفيد 19 مي لازمنا نحيو هاد العادات هادو السيئه هذه اللي il était temps donc de prendre les choses donc sérieusement. En plus يعني هادو نصائح صحية اللي تلقاهم في بارتو ان بو بارتو بصح ذكر فإن الذكرى تنفع المؤمنين. أنا حبيتكم تاني الناس يمسحوا لي بوانيي يمسحوا لي زانتيربتور يمسحوا لي زونس تاع لي ساك تاعهم فوالا. يفو با تروحوا تاني عند الناس اللي كبار في العمر ما تطلوش عليهم عيطوا لهم برك بالتليفون ولا باغ اكزامبل هي لازم المراه تخرج باش دير كونترول تاعها ميديكال الوغ كو ليطا نتاعها دو سونتي لي ستابل واش عليه نروحوا اون رونوفيل بالك دونك لوردونونس نهار يجيو ان شاء الله ساعه الخير ويعني وقت طيب وتروح دير لو كونترول تاعها عند يعني لو ميدسان تريتون تاعها. Alors moi je termine par vous dire qu'il était temps d'arrêter de fumer, que ce soit donc la cigarette ou la chicha ou la cigarette donc électronique. Donc الواحد il pense à lui d'abord. هو نفسه اكو شفتوا كيفاش يجيب الخطر نفسه كيفاش يمدوا المجتمع تاعو كيفاش يمدوا لعائلته. هذه الاولى. et aussi au lieu d'aller acheter une boîte de cigarettes ou là une cartouche ou là des cartouches, je préfère هذوك الصواد روحوا شريهم بيهم des masques ou là le gel donc hydroalcoolique ou là تاني on peut utiliser l'eau de Cologne donc à 70 ou là 80 degrés parce que فيها l'alcool et elle désinfecte. ان شاء الله لو ميساج نتاعي وصلكم وكاش ما عندكم يعني دوطر كيستيون اطرحوهم لي لاش في لا ميساجري بريفي كيما لا ديرنيير فوا وانا نشوف لي كيستيون اللي يشبهوا لبعضهم وندير لكم اون ريبونس فيا دونك اون فيديو كون فا بوبليي بربي ان شاء الله في اليوتيوب ولا في لا باج نتاعنا فيفر ليبر دو تابا. ربي يعافينا ويعافيكم وبقاو على خير. على بروشين ان شاء الله.